احمد رحیم دینا مخ کے منگا پا جی ایمیل کے خبر اکڑے نن زمانگا کار پا یوٹیوب کے پا یوٹیوب کے منگا سنگا آئی ڈی جوڑاو پا ایک منگا سنگا خپل اکاؤنٹ جوڑاو پا اکاؤنٹ پا ترو مانے منگا سنگا پا یوٹیوب کے ویڈیوز اپلوڈ کاؤ نو دے اکاؤنٹ جوڑاو ضرورت منگتا نشتا پا دے وجا زکر چھ منگا پا جی ایمیل کے آئی ڈی جوڑا کرے پا یوٹیوب جی ایمیل آئی ڈی واری نو منگا ماغا جی ایمیل آئی ڈی پا یوٹیوب کے استعمال ہو لے شو صحیح دا نو رازو انٹرنیٹ ایکسپلور تا انٹرنیٹ ایکسپلور نا پس منگا زو یوٹیوب سائٹ تا یوٹیوب سائٹ تا تلو نا پس منگا ماغا جی ایمیل آئی ڈی ورکو رازو ڈبلیو ڈبلیو یوٹیوب یوٹیوب سائٹ تا بلا شو نلتا باور کو گورا کریئٹ نیو اکاؤنٹ جوڑا ہوئی نو ماغا تاستا فارم بدر کی اب فارم بفیل کے خواما جی ایمیل سائٹ تا دیزی گا تاستا کلک ہے کہنا جی ایمیل سائٹ تا بلا شو نو منگ دا آئیت لو ضرورت نشتا منگا ماغا سائٹ کم آئی ڈی چا منگا پا جی ایمیل کے جوڑا کڑی او ماغا آئی ڈی بالتا انٹر کو لڑ باشو سائن انتا سائن کے بعد منگتا او ماغا شان اپشن را کی پائی کے بر اخبر آئی ڈی ورکو دی جی ایمیل والا جی ایمیل آئی ڈی عرفان اللہ عرفان اللہ خان 0777 او پاسورڈ 123 IRFAN پاسورڈ ورک سائن انشا کانٹینیوز گورا دے پا یوٹیوب کے منگا انٹر شو دا چاپ انو مانی عرفان اللہ 0777 پا دیوانے منگا شو دا زمانگا انبوکس دے دا زمانگا وغیر وغیر اٹولی منگتا او خولا اس دے کٹ منگ سا شاید اپلوڈ اپلوڈ پترو مانی منگا ویڈیوز اپلوڈ کیا شو اپلوڈ منگا کلک کو نو گورا لتا منگا دے را لو چے منگ تاوی نیکس ٹپ اول بتا سو دا خپلا آئی ڈی رجسٹر کاوی سای شو یا نیم باور کئی سا نیم ماور تر کو عرفان اللہ از دا یا نیم ماور کو عرفان اللہ او چیک کج دانوم بل چاشتا ک نشتا بس سیدا دلتا آئی آر کا نشتا دا سیدا دانے ما ور درکو ستا ویڈیو چ اپلوڈ کی دا پاس دانے ام رجسٹر نیکسٹ سٹیپ دانے ہو چاشتا عرفان اللہ خان چیک نام شتا عرفان اللہ خان 222 دا ما ور کو دلتا بیا نیم ور کئ چ دانے ام بس دا ویڈیو پاس رج کل اپلوڈ کوی سینڈ نیکسٹ سٹیپ نیکسٹ سٹیپ مور کو او آل ڈن دادا یوٹیوب کے ستاسو اکاؤنٹ رجسٹر کول طریقہ ہے صحیح طریقہ میں خپل آئی ڈی رجسٹر کی اس رجسٹر کول نہ پس نیکسٹ نیکسٹ او بس دا لری گئے کلوز کی اس لاش اپلوڈ تا گور اس تاسو ڈائریکٹ اپلوڈ اپشن در کی کل تخ پزان مبارک کمنٹس لکھل واڑن لکھل ہے صحیح دا نا تاسو اپلوڈ اپشن رالو نو اس تاسو خپل ویڈیوز اپلوڈ کوي شی چې ویڈیو بتا سنگ اپلوڈ کوي صحیح خدا دا یوټیوب کې دا آئی ڈی رجسٹر کولو طریقه شو چې په دې طریقه باندې موږ آئی ڈی خپل رجسٹر کو دا اینا پس به کې مختلف ویڈیوز اپلوڈ کوي اپلوڈ کول طریقه دا نه دی نه پس بل کلاس یې خیم او تاسو دا مې مچ کم کم ویڈیو په دې کې اپلوڈ کړي شو کم کم نشي اپلوڈ کړي صحیح